السلام عليكم يغون نقلقاتكم تقاطات زمدب زي إلشاداي أبوستيليك مشن زت حلالف ناياو قال مدبي لو مدمانتي أفليب رابعي معراف كاب قصر حموش تخصاب قصر شوعته زلق في الصحف بمنباب اكزيابهير كربعيو بزبل أرستي نايلومي ملقتنا كنرئينا عم تخفل الصحف دما كم زبل ناي اكزيابهير قال إنا ننبب فليب رابعي معراف كاب قصري حموشته كم زيبل اتلوعاتكم اب كل سب يفلت اكزيابهير كرباي اكزيابهير كربا ايو دليتكم زبلس بصلوت اللمنان مسناي مسغانان اب املاح يفلت انبر بغلكو ايتچنقو اتخاب كل امرو زبل سلام املاح دما نلبخومن حسابكومن بكريستوس يسوس كحلو ايوب اب زنببنا يقدس صحف اريا باولوس نس فيليبي اب صحفلهم ملأخت بترابعي معرف اكزيابهير قربا كم زخونه كنغروم كله انا نري بزح سب اكزيابهير رعوق يزمسل فتصيمو اكزيابهير زي بصح فتصيمو اكزيابهير زي ركب مسانا كومنيكيت كجبر زي كئل دمصنا خصمعو زي كئل ملاش كب زي كئل بقليلو كنرخبو زي نخئل غيرناينا ابطا امرنا بزح غزي نحاس مصحف قدس كزاربنا كلو جن اكزيابهير قربا اي اكزيابهير انتايو اكزيابهير روحو ايكونن اكزيابهير قربا اكزيابهير قرباي مالت نزدلي وزبلو كلهم زركبلهم ما نمسب نكزيابهير اندحر دليو نت سماي مدر بحر طفر زفطري نايزل عالم املاح اندحر دليو ابي وتي نعا كفلت اكادللهو ابي وتي تجلص سرحخا دليلهو دمصخا يدليلهو نزبله اكزيابهير روحو ايكونن اكزيابهير قرباي بزعو غزي سيطان سفنس ايمون اكزيابهير كروخبو خم زي كئل عزيرعو كم زخونه خابقو بزعبا سبقا قد زلو كم زي كونه غيريو كردو زدلي نسب جن قدسات صحفات تمليسنا خلنا جن انت ايو زبلنا نحر إلنا اكزيابهير قرباي اكزيابهير نعاخي قرباي اكزيابهير نعاخا قرباي اكزيابهير تصوع زملس تدالي زركب املاح ايو اكزيابهير روحو ايكونن اكزيابهير قربانا كم زخونه كنردع كنفلت يقبأنا ايو نزئو هاريا باولوس اتلوعاتكم اب كل سب يفلت مسبله اكزيابهير قرباي سلازي اكزيابهير قرباي زبل حساب مسحابه ايو دليتكم زبله بصلوت المنان مسناي مسغانان اب املاح يفلت انبر بغلقوا ايتچنقو زبله نمنتاي سب ابز زچنق عالم انحالوي ايتچنقو زبل زلو هاريا باولوس معلتاوي وقع صبحي سب ابزو قعزو زبله قعزو ابزو نبرو زنبره ابزو نبرو زبله نابره بزع زچنق نغرات الله بزع زي تملس حطوطات الله بزع زغودله نغرات الله بزع سب حزن قطبطن زدل نغر الله دليتكم زبله ابل الله سلاذ سب بزع دليتات الله مال نسيد ما زچنقو دليتاتو دما ايزچنقو نمنتاي غنا ملس زي رخبلهم بزحات نغرات سلازلو نسيو زچنقو جن باعاتهم تچنقو ايكونن زبزلو باعاتهم بانصارو ايتچنقو بلا نمنتايو جن ايتچنقو زبلزلو كم زبلنايو ابز زچنق عالم ابزي بزح نوصن فرحاتن زلو عالم اي تچنقو زبلل زلو مخنيات انتاي
أقدمو حدا نجر زتزاربو عبي قوم نجر قالو نسدما እግዚአብሔር ቀረባይ አብዝ ምድር ዝኽትነብሩ ገለኹም ሲ በይንኹም ብናትኩም ጥበብ ብናትኩም ገንዘብ ብናትኩም ኃይሊ ብናትኩም ጉልበት እትወጽዎ መገድ የለም ሰብ ኩሉ ጊዜ አብ እግዚአብሔር ይኽድገፍ ዘሎ ዝኾነ ይኹን እንታይ ዓይነት ትምርቲ ይሃልዎ እንታይ ዓይነት ንብረት ይሃልዎ እንታይ ዓይነት ስልጣን ይሃልዎ እንታይ ዓይነት ገንዘብ ይሃልዎ እንታይ ዓይነት ሽም ይሃልዎ እንታይ ዓይነት ዝና ይሃልዎ ብዘይገድስ ሰብ ኩሉ ጊዜ አብ እግዚአብሔር ይኽድገፍ ዘሎ ንምንታይ ትልና ብናቱ ጥበብን ጉልበትን ኃይልን ፍልጠትን ጥራይ ዝውድኦ መገድ የለን ዝውድኦ መገድ የለን ኩሉ ጊዜ ብትመገድ ኸይድ ከሎ ልዕሊ ዓቕሙ ዝኾነ ነገራት ይመጽእ በዓሉ كسوغروم زي كل نجارات يموتيهم سلازي أب እግዚአብሔር ሰብ كدقفالو እግዚአብሔር ቀረባ እዩ ዝብለና ዘሎ ነዚ እግዚአብሔር ቀረባ سلازي نتي دليتاتنا بصلوتن لمنان مسناي مسغانان نعملاخ افلطو نعملاخ نغورو إزبلنا زو نمنتاينا خنغرو زلنا ندحر إلنا قربا ينسو እግዚአብሔር ቀረባ ይሩሑ አይኮነን ዘሎ እግዚአብሔር ቀረባ ነመን እግዚአብሔር ምሕረት ንዝደል ሰብ ቀረባ ምሕረት ንዝደል ነፍሱ ንተጨንቆ ዘላ እግዚአብሔር ናይ ምሕረት አምላኽ እዩ ናይ ምሕረት አምላኽ سلازي مهرت نزدل زبل كله እግዚአብሔር ቀረባይ ይብለና ቅዱስ ሩዑ አይኮን نعي من يقرخ بالله نعي من كمحرني عري وتي زغونه نغرات بزحو إلو مسرؤسو زيت عرقي بزح سبال مسرؤسو زيت عرقي محرت እግዚአብሔር زيت قبل السب نرؤسو كمحرا ايكلني كابو حليفون نخالقوت كمحرا ايكلني نرؤسنا مسرؤسنا خنعرق نخالقوت دما محرت كنقبر امو بسلام كنبر بعرفت كنبر ندحر كوينو قدم قدادم كاب እግዚአብሔር محرت كنقبل محرت نزدل سبقن እግዚአብሔር قرب يروحو ايكونن روحو ايكونن እግዚአብሔር انتايو قربا ايو يزبلنا مصحف قدس اب عبراويان ربعي معرف كاب قصري 16 اتنا عبراويان صحافي كزارب كله انتايو له مسيلكم محرت مانتي كنقبل زبل قال انتاي كنقبل محرت مانت كنقبل بغيزه صبباناون نرديئتنا زغون صقع مانت خنركب بتبعات نابزفان صقع نقرب واو محرت مانت خنقبل نمنتاي محرت زب املاح قال محرت نزدل سب እግዚአብሔር قرباي محرت مانت خنقبل ناب እግዚአብሔር تمصيخ استقبل نغرال سبنا بእግዚአብሔር كملس قولو سبنا بእግዚአብሔር كقرب كله سب نእግዚአብሔር كدل خلو سب نقعلو خدل خلو سب ندمصو خدل خلو سب نغص እግዚአብሔር كدلي كله محرت يقبل محرت من انت خنقبل بغيزه صبباناون بلا اب غيزه صبباهم سي እግዚአብሔር ጸጋ ይሄቢ ስለዚህና ተስፋሁን ቆርጥ ዘይብልና ስለዚህና ዲፕረስክም ኮን ዘይብልና ስለዚህና ህንጭነቅ ዘይብልና ንምንታይ አብ ጊዜ ጸበባና ዝረድ አናሉ ብዙ ጊዜ ሰብ ተስፋ ዝቆርጽ ንምንታይ እንድሐርኢልና በቃ እዚ ነገር እዚ ብናተይ ክእለት ብናተይ ኃይሊ ብናተይ ጉልበት ክገብሮ አይክእልኒ ሰዝ በቃ ኢሉ ናይ መወዳዕታ ነገር ኮይኑ ስለ ዝረአዮ ተስፋ ይቆርጽ ህይወት ግን በዓልካ ጥራይ ኮንካን ትወጾ ህይወት ካብ አምላኽ በጊዜ ጸበባ
بجيزي شجركا بجيزي ጭንቀትካ ካብ አምላኽ ረድኤት እናተቀበልካ ኢኻ ትሰግሩ ሰዝበይንኩም ትሰግሩ ዓለም ከም ዘለኹ ተሓስቡ ይብልኩም እግዚአብሔር ኣብ ጊዜ ጸበባና ነተዘጋጠመና ዘጨንቅ ኩነታት ነተዘጋጠመና አሸገርት እዋናት ነተዘጋጠመና መከራ ነተዘጋጠመና ተጻብኦታት ንዕኡ እንሰግረሉ ጸጋለው ጸጋለው ምሕረት ምእንት ክንቀበል ይዝብል ዘሎ በጊዜ ጸበባና አበየናይ እዋን አበየናይ ጊዜ ኣብ ጊዜ ሽግር ኣብ ጊዜ መከራ ኣብ ጊዜ ጸበባ ንረድኤትና ዝኸውን ጸጋ ማለት ዘኽእል ኃይሊ ማለት ጸጋ ማለት ንስኻ ዘይትኽእሎ ግን ካብ አምላኽ ዘኽእል ኃይሊ ክመጻካ ንትዘለኻዮ ኩነታት ንትዘለኻዮ ሽግር ንትዘለኻዮ ጸበባ ንትዘለኻዮ ተስፋ ምቁራጽ ንዑ እትሰግረሉ ኣብ ልዕሊ ጸብለን ዘብለካ ናይ አምላኽ ረድኤት ናይ አምላኽ ክእለት ናይ አምላኽ ብቕዓት ማለት እዩ ጸጋ ስለዚህ ናብ ጸጋ አምላኽ ክንድገፍ ዘለ በጊዜ ጸበባናውን ንረድኤትና ዝኸውን ጸጋ ስለዘሎ ንእግዚአብሔር ክንደልዮ ዘለና ንምንታይ እግዚአብሔር ቀርባ ምሕረት ምእንት ክንቀበል በጊዜ ጸበባናውን ንረድኤትና ዝኸውን ጸጋ ምእንት ክንረክብሲ ብትብዓት ናብ ዝፋን ጸጋ ነው ንባዕሉት ዝፋኑሲ ናይ ጸጋ ናይ ምሕረት ዝፋን ናይ ምሕረት ንምንታይ እግዚአብሔር ዘርሕራሕ አምላኽ بدخامنا خدن قصلنا زي كل لكهن يبلنا يزبل أبتقصر 10 تنبيبكم بدخامنا سي خدن قصلنا زي لكهنات هالنا سلازي بتبعات نابزفان ጸጋ مسئنا نحرت نقبل ጸጋ نقبل يبلال نمنتاي እግዚአብሔር ቀረባ እዩ ረድኤት نزدلسل እግዚአብሔር ቀረባ ሰባው እግዚአብሔር ይሁሉ ጊዜ ከደገፍ ዘለውና ንምንታይ አቅሙ ሂደት ስለዝሆነ ከሳብ ክንደይ አክቲቭ ይኻብ ዘይገድስ ከሳብ ክንደይ ፈጣን ይኻብ ዘይገድስ ከሳብ ክንደይ ጻዕራን ይኻ በዘይገድስ ሰብ ኩሉ ጊዜ ኣብ እግዚአብሔር ይክድገፍ ዘሎ ንምንታይ ኣብ ሓደ ቦታ ምስ በጽሓናሲ ኃይልና ዝጽንቆቆሉ ተዕግስትና ዝውድዓሉ ተስፋ ንቆርጸሉ ጊዜታት ስለዘሎ ስለዚህ ኣብ እግዚአብሔር ክንድገፍ ዘሎ እግዚአብሔር ረዳዓይና ምዃኑ ረድኤት ብንደልየሉ ሰዓትን ጊዜን እግዚአብሔር ረድኤት ከም ዝበና ክንኣምናለን هذا أوان داويت أم مزمور داويت معرف إسرار هذا قصر هذا كلتن تنبيبكم انتايلو يا أنتينا بآخران الله رديئتي كابي إزمت أنيلو رديئت زلل ساعات نيرمان من اتتواقع سبعي اتجقنا سبعي اتحيال سبعي داويت جقنا سبينيو تواقع سبينيو حيال سبينيو أنبسان دبن زقتل سبينيو قل أب عدوانا بحادث عاتقن رديئت زدالي الأوانات نيرو يعنتينا بآخران العلال رديئتي كابي إزمت صني رديئتي كابت سماين مدرن زقبر اكزيابير إزمت صني واو اكزيابير رداي رديئتو نزدال للسب اكزيابير كاربعي سلاز رديئت عبزل لكم اوان اكزيابير كترد عني يدل له رديئت كان نابا يمسع تلكمو እግዚአብሔር ንዓኸ ቀረባዩ እግዚአብሔር ንዓኻ ቀረባዩ እግዚአብሔር ረዳኢና ከም ዝኾነ አጸቢው ክርዳአና ክኸላሉ ባዕልና ጥራይ እንውድኦ ህይወት የለን እግዚአብሔርና ደገፈና እግዚአብሔርና ረዳአና እግዚአብሔርና ሓገዘና ንውድኦ መገዲ ዳአምበር ብናትና ጉልበትን ቅንጽምን ጥራይ እንውድኦ መገዲ የለን ኦ ይሽርን ይልዎ እግዚአብሔር ንእስራኤል اتن رديئت كابل على النؤو عبل على دبناتاتن سمياتن استوت أملاح زمصلو يلم واو نرديئت كايو عبل على دبناتات توت يزول زي أبهير فطن رديئت سلاز أبزقون يخون أتقامن أشجارن اوان نفسنا رديئت كم زلوا كان حسب قبعنا
እግዚአብሔር ቀረባይ ሰላም ንዝደልይ እግዚአብሔር ቀረባይ ሰላም ንዝደልይ እግዚአብሔር ቀረባይ ሰላም ከም ትኹላትና ንርድኦ ኣብ ዝኾነ ይኹን ሹቅ ከይትካ ዓዲካ ተምፅእ ይኮን ኣብ ዝተረበሸ ዓለም ሰላም ኣብ ዘይብሉ ዓለም ናይ ኣእምሮ ሰላም ናይ ልቢ ሰላም ዝህብ ጎይታ ኢየሱስ ጥራይ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 ቁጥር 27 እንታይ ጎይታ ኢየሱስ ሰላም ይበኩም ኣለኹ ሰላም ድማ ሓድገልኩም ኣለኹ እቲ ኣነ ዝበኩም ሰላም ድማ ከምታ ዓለም እትቦ ሰላም ኣይኮነኒ ዋው ዓለም ዘለዋ ሰላም አርቲፊሻል ሎሚ ሰላም ዘለካ ይመስለካ ምሸት ይጠፍእ ሰብ መዓልቲ ሕጎስ ብምሸት ሰላሙ ደስቱ ይጠፍእ ኣይሓድርኒ ኣይቀንኒ ዝለዋወጥ ናይ ኢየሱስ ሰላም ግን ነባር ሰላም ዘለዓለማዊ ሰላም اتخاب كل أمره زبل سلام أملاح دمان نلبخو من حسابكم من بكرسوس كحلو إزبله أبت فيليب رابع معرف أقدمنا زنببنايو نزي نايسب أمره زتفعل عليه حسابات النامس أي الناوس ونيج النقوني يا أمره سب كي الناوس ديبرس كيكون كيتنا كيتسكت زحلو سلام أملاك يبلغ ني أملاك سلام سي كاب ديبريشن يحلوك كاب سقطات يحلوك يأمرك خينا وط زحلوك كاسي ني أملاك سلامي نأمركم من حسابكم من لبكم من بكريستوس يسوع كحلو يزبل آية سلام أملاك من زبو سلام كريستوس زبو سلام اتعانز بكم سلام كم تعلمت بو سلام ايكونن سلام كاب كريستوسيو زركب سلازي توم كريستوس زي فلطنايو مسؤ بقلنا حبرت زي بلنا ودع املاك اتنقو سلام مسفن سلام اب هيوتنا نعدمو سلام حيزلكم كمسيو سلام حيزو ناب هيوتكم كعتو سلام حيزو ناب بيتكم كعتو سلام حيزو ناب زمنكم كعاتيو نفسكم أوفي كتبل كتعرف يا عبز عرفت زي بولا علمسي عرفت كتستمعوا كتجمريكم تعوي آية كتتنفسوا كتجمريكم أوفي كتبليكم عتم كلكم تسعروا صار زخبركم إلى يسوس نابا يلعو أنا كعرفكم عرفت بيسوس ترى بستفعل عليه نجر كل عشي بلنا سلام بزهب زمسل عرفت بزهب زمسل بزتفعل عليه نجر كل عشي بلنا حدا اوان حدا معالتي كتس انقاقي هو ودع سب زهابك كازبل عما قد يزودع عملاق زهابك كايزي ودع سلازي صار زخبرنا نفسنا تجعنا عزل ماني زعرفني ماني سلام زبني إلنا نناوص زلنا سبات يسوع عندما النار أتم كلكم تتصعروا تتجنقوا زلكم نابا يدعو أنا أعرفكم نايج إنك مرسي يسوع ناي حاتيات فوسي يسوع ناو تمسئنا نفسنا تعرفها طب زفلتنا يوم ركبنا مسؤولية أبي مسكالو زلنا ركب مس منفس قدس زلنا ركب إن عبي بزخده جزينا ساعتنا كابز سرق نجارات وزينا مسكالو مس جزي عبير حبرتنا بزعبي قصري كاب قالو بزتمحرنا قصري جمصو بزسمعنا قصري مسؤو جزي بزحلفنا قصري سلامنا يا عبي كلهم دقيقة كاب جزي أبير استمحر خوني مسبلة سلام دقيقة خدمة عزيز عبر خوني كاب أملاك ناتمحر كامسكتك قالوا الناتمجب كامسكتك مسك قالوا بزقب حبرت الناجبر كامسكتك كاب زي بزع ديستراكشنز بزحو عالم
وصينا مسو حبرت كنقبر متجمرنا قالو خنقبن كنمحارن متجمرنا سلامنا ان عبي ان بزحي خيد كبر نقويتا ملسن زدلي اغزيابير قربا مچم نايسب هيوت بحطو زتملي نايسب نابرا ببزو حطوتات زتملي سبن بعلو حطو سلازي عب هيوتنا بزو حطو زمتان ازي كمي ازي انتاي تقبركو ازي غبي تقوني إن قبلنا بزع زي تملس نقرات عبت هيوتنا بزع حطوتات زلنا نزيو እግዚአብሔር ካመልሲ ሰብ ሕቶ እግዚአብሔር መልሲ ሰብ ብሕቶታት ዝተመለ ህይወት ይዘለዎ እግዚአብሔር ካ ብመልስ ዝተመለ ስለዚህ ናይ ሕቶታትና መልሲ አብካል ክንደል የብልና አብካል ክንደል የብልና نحطنا كملسينا قال نجر نفتنا أي ملصون نحطنا كملسينا قال نجر نسرح أي ملصون نتعوش تنازلو حبافات كمال أزخل يسوع كريستوس ود أملاح كراي نايسب ملسي نعلم ملسي سلازي ملسن زدلي زي أبهر كرباي حج سب بزح زي تملس ነገር አለው እግዚአብሔር ما ملسي سلازينا بإمنة ناقوخن قرب زلنا اب تنبيت ارمياس معرف 33 قصر 3 نا እግዚአብሔር ቃል ከዛረብ ከሎ ጸዋ አንሞ ከመልሰልካ ኢሉ እግዚአብሔር ይሁ እግዚአብሔር ዝጽዋይ ተጸዊዕ ድማ ዝመልስ ጸዋ አንሞ ከመልሰልካ መስበለ ዘይት ፈልጥ ዓሪም ሱር ነገር ከነግረካ እግዚአብሔር ተጸዊዑ ምላሽ ዝህብ ዝመልስ አምላክ መልስ ንዝደሊ እግዚአብሔር ቀረባይ ስለዚህ በእምነት ሕቶታትና ናብ እግዚአብሔር ከነቅርቦ ዘለና ንዚ ንምንታ እግዚአብሔር ቀረባይ መበገስ ክፍል ጽሑፍና ፊልጵ 4 ምዕራፍ 4-5 ንሲ ድሌትኩም ዘበለ ጸሎትን ለመናን ምስናይ ምስጋናን አብ አምላክ እንታይ ይፈለጥ እንበር በገለ ነገር እኮ አይትጨኑ በቶም ዘይ ተመለሱና ህይወትና ሕቶታት እና ተጨነቅና እና ተጸቀጥና ከነብር ፍቃድ አምላክ አይኮን እንታይዳ አፍልጥ ወልዑ ንገርዎ ንምንታይ መልስ ዝህብ አምላክ አሎ ይዝብለና መልስ ዝህብ አምላክ አሎ ናይሰብ ሓልየቱ ብዙሕ ግን ሓልየትና ተሰኪምናዮና ተጨነቅና ክንጓዓዝ ፍቃድ አምላክ አይኮን نزي حواري بيتروس أب قدامي بيتروس 5 عرف قصري شمون تخزارب كله نسو حاليلكم يمانو غل حاليتكم أو دقوي من እግዚአብሔር እንታይ يحاليلكم ስለዚህ نقول حاليتكم تسكنكم منا تጨነኩም ኪዱ አይብልኒው نقول حاليتكم أو دقو أرجل እግዚአብሔር أو دقو ንምንታይ እግዚአብሔር ቀረባይ نسو يحاليلكم كابتن جزاء رسنا نحن نحاليلا نلعلي እግዚአብሔር يحاليلنا እግዚአብሔር بزعبه هيوتك قدي بلو እግዚአብሔር بزعبه هيوتك قدي بلو እግዚአብሔር نهيوتك يحاليلا እግዚአብሔር نهيوتك يحاليلا نسو يحاليلكم سلازي نقول حاليتكم ناتجنكم تسكيمكم وخيدو عيبني عبودو عبتت مسكن دربيو ملسي كاب እግዚአብሔር አሎ መልስ ካብ እግዚአብሔር መልስ ካብ እግዚአብሔር ዳዊት ሓደ እዋን መልስ ኣብ ዝደልየሉ ክጽሊ ከሎ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 4 ቁጥሪ 1-2 ተሪኢኹሞ ንእግዚአብሔር ተዓጊሰ ተጸበኽዎ ንስውን መለሰለይ ይብል ዋው ንመን ንእግዚአብሔር ተዓጊሰ ተጸበኽዎ ንስውን መለሰለይ ጽባሕ ሓዳሽ መዓልትያ لب كل زلمة تخوين تترعيكم تعجزكم من እግዚአብሔር تصبيو صباح كال معلتي صباح حداش معلتي እግዚአብሔር تعجزه تصبخو نسون ملسلي كابون وعد طفعات كابرغرغ صبر اوصاني واو كابون وعد طفعات مالتكو كاموت مالت
ጉድጓድ ተፋዒሉ ከነዓቱ አብስተቀረብና ልእዋን ካብ እግዚአብሔር መልስ ይመጽ እግዚአብሔር ተዓጊሰ ተጸብቆ ምስበለ ንስመለሰለይ ካብ ጉድጓድ ጥፋት ካብ ረግረግ ጸብሩ ጻሚ ካብትም ንሕና موصل سألنا له مالك رجرج صبر مالك كوت حد أجرها توصل حد أجرها يأت حد أجرها توصل حد أجرها يأت تغيلا مالك تغيلا كم يجرك توصل ناتشغل كاو يخطر بنات كاو قلبت بنات كحيل كابت تغيلا كابت رجرج توصل عيد غني كاب جزاء بهير ملسم سمس أجن كاب قرقات أفعات كاب رجرج صبر يوصلك جزاء بهير سلازي جزنا ناو هنملس علنا ناو مسملسنا نحرت هاولو رديت هاولو سلام هاولو مرسب هاولو عرفتي عابو علو عابو እግዚአብሔር ተረገፉ እግዚአብሔር ድማ ነነፍስኹም ከደግፋዩ እግዚአብሔር ነፍስኹም ከጽንዓዩ እግዚአብሔር ነፍስኹም ከበርታዩ እግዚአብሔር ነነፍስኹም ከሐደሳዩ ክብር ንጎይታ ይሁን ከንጸሊና እግዚአብሔር ሎሚ ቃሉን ኣብ ህይወትና ስለዝላ አኺ ናይ ዕለትን ጌራና ስለዝሃበና ቃሉን ይخፈወሶም ይዝብል ናይ እግዚአብሔር ቃል ፈውስ ሒዙ ይዝመጽእ ናይ እግዚአብሔር ቃል ምሕረት ሒዙ ይዝመጽእ ናይ እግዚአብሔር ቃል ጸጋ ሒዙ ይዝመጽእ ናይ እግዚአብሔር ቃል ብርታዒ ሒዙ ይዝመጽእ ንነፍስኩም ዘጨንቅ ዘበለ ዝኾነ ይኹን ክብደት በኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ሽም ካብ ቃሉ ዘተልዓለ ቆጽሊ كبر جرب كم زرقف يرقف بقويتاب إيسوس سم اتصللو سلام نعخاتكم بقويتاب إيسوس سم زتعسر يأمره يفتح زخونه يخون عجان تاوي نايت سلمان نايت ديابلوس تصعنتات يصبر له بإيسوس كريستوس نازراو الشم زتصبري حرام انتخن كورسي كريستوس حراوت إناي صعوفي ما بقويتاب إيسوس كريستوس نازراو الشم ማእሰርቲ ጸልማት ማእሰርቲ ዲያብሎስ ተጽዑነታት ድምጽ ሲኦል ድምጽ አጋንንቲ በጎይታ በኢየሱስ ስም ካብ ህይወትኩም ዝተሰብረይ ይነቅለለሁ in Jesus name በጎይታ በኢየሱስ ስም ንነፍስኩም ዘጨንቅ ዘበለ ንነፍስኩም ዝጸቀጥ ዘበለ ያምራኩም ዘናውጽ ዘበለ ዝኾነ ይኹን አጋንንታዊ ጉልበት يسبر بقويتاب إيسوس كريستوس زتصبر يكون كاب قالو زتل عليه كاب كبر تل عليه الصبر له كاب قبعت تل عليه أرقد كاب كسرك سبري صحفي مو سيطان زقمط أو سب زقمط أو أجاننت زقمط أو زخونه يكون ناي مارت ناي دقمت ناي تنقلا ناي أسمات حيلي بقويتاب إيسوس كريستوس حشم شميب ناس أنت يكون أبهوتكم حرنت يكون أبهوتكم بقويتاب يسوع سب دستا يكون أبهوتكم سلام يكون أبهوتكم عرفتي يكون أبهوتكم تجنق زلا نفسي لومي حرمنت يكون الله مرسي يكون الله رأيت كانوا زيابير يمس الله زيابير يوتكم يحدث زمنكم يحدث معلتاتكم يحدث بقويتاب يسوع كريستوس نازرا وشم نايق زيابير ممسع أبهوتكم كخون يسألي الله سلامكم يبزح عرفتكم دما زبز حيكون عمتاتكم دما يلملم قال بركت عبيوتكم يقمط الله بإيسوس كريستوس ناي እግዚአብሔር ደስታ ناي እግዚአብሔር حاجوس نيوتكم يملأዩ እግዚአብሔር ناي ቃሉ ብርሃን ይخፈተልኩም እግዚአብሔር ناي ቃሉ ኃይል አብህይወትኩም ይግለጾ በአወት ተመላለሱ ጸጋ እግዚአብሔር አብህይወትኩም ይዕዘዝ በኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ሽም አሜን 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 كبر نقويتا يكون إلهم ملأختنا أبز ودينا لنا ساز بزي سمناو ملأختين حرت بارو كلهم كونكم لا يقبروا تيتم ممليسم انتان كريونا بوسحة سبات كبسح سبسكرايب زي قبرنا كلاتنا سبسكرايب جيرنا نزناي ونجيل شانال نعبيو قالك زي أبهير نبوسحة سبات نبرخت قوم دما الشرق برو قويتا بزحباركم بروحاتي